Bismillah ar-Rahman ar-Rahim wa sallallahu wa sallam ala nabiyyina Muhammad wa ala alihi wa sahbihi ajma'in. Qala rahimahullahu ta'ala qisasu sahaba. Sahaba den nabiga radiyallahu ta'ala anhum qisas kodi kusab sana fil a'mali iya wal akhlaq il mufdiya. Akhlaq da iya a'masha al mufdiya yani al muballigha gersin hayse ila hidayatin nas. Yani wa akhlaq iyo muamalo dadka gaadsiin hayse oo sabab ugu noqon hayse ila hidaayati nas. Akhraja Abu Na'im fi Dalail an Ibn Ishaq qala wa huyri lama qadima al ansaru ansar markay yimaadeen al madina magalada madina ba'dama bay'u rasulullah sallallahu alayhi wa sallam inta nabiga la soo mubaayacoodeen ay dhaarta kula soo galeen magaaladii Makka kadib ayaa dhahara al-islaamu biha magaalada Madiina waxaa ka soo dhahiray islaam wa fi qawmihim ansar laakin waxaa ka mid ah hijrada ka hor baqaya in baaqi ku noqotay calaa diinihim diintoodii oo min ahli shirk shirkiga ka mid ahaa oo minhum waxaa kuwa ka mid ahaa Camr ibn Jamuux. Yani ansar markii dacwadii ay gaadhay in gaala ah jirtay intuna nabigu soo hijroonin marka inta diintoodii ku sii hadhay shirkiga waxaa ka mid ahaa Camr ibn Jamuux wa kana ibnuhu wuxuu ahaa wiilkiisu oo Mucaad la oran jiray Camr ibn Jamuux wiilkiisu oo Mucaad la oran jiray qad shahida al-aqaba bay'atu al-aqaba ka qayb galay wa baayaca rasuulallaahi sallallaahu calayhi wasalama biha nabigana baycuu kula galay halkaas baycatu lcaqaba wa kaana camr ibnu jamuux wuxuu ahaa aabihii wiilkan sayidan ugaas min saadaati bani salima ree bani salama saaday sayidiyadoodu ka mid ahaa wa shariifan nin sharaf badanna wuu ahaa wa min ashraafihim ashraaftooda ka mid ahaa وكان قد اتخذ في داره صنما عمرو بن جموح وحسم استغريغيسا قل كيسا وحوسيا لي صنم ومن خشب كسميسن لوح يقال له صنم كوحال رنجر منات كما كانت الاشراف يصنعون اوغاسيد بواسيس من جيرين نكس اوغاسيا صنم بغريغيسا كسيلها يتخذه وحوكا يلن هي صنم كالها ويطهره ونميل جري أو نذيف جري فلما أسلم مركي إسلامين فتيان بني سلمة ريب بني سلمة دلن يرود مركي إسلامين معاذ بن جبل باكم إذا رقي إسلام ريب بني سلمة يوابنه معاذ بن عمرو بن جموح عمرو بن جموح والكيسي معاذ يفي فتيان منهم دلن يرأي كم ديهين oo mimman cid ahayd aslama islaamtay wa shahida alcaqaba caqabana ka qayb galay marka dhalinyaradaasa jirtay oo reer bani salima oo camr ibn jamuux wiilkiisuna ka mid yahay mucaad la oran jiray oo islaamtay baycatu lcaqabana ka qayb galay kaanuu waxay ahaan dhalinyaradani yaddalijuuna kuwii soo guura billeyli hameenkii bay soo guuri jireen calaa sanami camrin عمرو بن جموح سنم كيساس ذلك أسقى أهي كسو قوري جيرين فيحملونه سنم كيسا قادي جيرين فيطرحونه همين كوحي كتور جيرين في بعض حفر بني سلمة ريب بني سلمة قدد كودا فوسس كودا ميت كم ذهي كتور جيرين وفيها قدد كأي فوسس كوحا كدعي جيري عذير الناس dadka saxaradooda xaarkooda iyo kaadidooda ku dhici jiray marka sanamka inta haminkii ku soo guuraan dhalinyarada wiilkiisu ka mid yahay ayay qaadayeen oo fooskaas ay ku ridi jireen munakkasan calaa ra'si sanamka marka madax madax ayay fooska ugu ridi jireen lugihiisana korbay u taagayeen madaxiisana xaarka iyo kaadidaasi dhex gelinayeen fa idha asbaha amrun kolku odaygii waa bariistay qaala wuxuu yiri ويلكم من عدا على إلهنا في هذه الليلة وإلهي نقفك عاوكو سوكو ريوا أيو أسيدا أقلي
qaala raawigu wuxuu yidhi uma yaqdu haddana wuu soo kallahay uma yaqdu wuu kallahay camrigoo yaltamisu isagoo doondoonaya sanankiibuu doondoonay xataa idaa wajadahu kolkuu ceelkii fooskii ku dhex arkay wuu ka soo saarayo ghasalahu wuu maydhay wa tahharahu wuuna nadiifiyey wa tayabahu wuuna cadariyey uma qaala wuxuu yidhi odaygii wa aymu llaahi baan ku dhaartay low annii aclamu haddaan ogahay man sanaca bika haada ilaahana waxa saa kugu sameeyey sanamkuna haddaan ogaan lahaa qofka sidaa kuu galay ee xaarka kugu dhex tuuray la ukhziyannahu waan hoojin lahaa oo waan cadaabi lahaa fa idaa amsaa camrun camri kolkuu odaygii dee iska galabaysto wa naama haddana uu iska socda habeenkii kale cadow calayi dhallinyaradiiba ku soo guuri jirtay oo fa facaluu bihi sanamka waxay ku samayn jireen mithla dalika sidaasoo kale falamaa aktharuu calay markay arrintaasi ku badatay habeen kasta la saaray ee dafooska lagu soo tuura sanamkii isna uu ka soo saaro oo maydho istakhrajahu wuu ka soo saaray sanamkii odaygii min xaysu alqawhu meeshay ku tuureen yowman oo fa qasalahu wuu maydhay wa taharahu wuuna taahir yeelay wa tayabahu wuuna cadariyey uma jaa wuxuu odaygii keenay bisayfihi seeftiisiibuu soo qaaday oo fa callaqahu calayhi sanamkiibuu dusha u saaray uma qaala wuxuu sanamkii ku yidhi innii wallaahi maa aclamu man yafcalu bika maa taraa waxaan kugu dhacaya cid kuu geysanaysa anigu ma garanhayee fa in kaana fiika khayrun haddaad khayr kugu jiro ood ilaah tahay faamtanic bihaada asayfi macaka seeftaa qaado oo iska celi buu yidhi dadka falamaa amsaa markuu galabaystay wa naama uu seexday cadow calayhi way ku soo guureen yaani ku xadgudbeen dhallinyaradii oo fa akhaduu asayfa min cunuqih seeftii bay ka qaadeen qoortiisa uma akhaduu waxay soo qaadeen dhallinyaradii kalban mayitan ay bakhti ahaa fa qaranuuhu maca sanamkii iyo aygii bakhtigahabay isku xidheen bixablin bay isugu xidheen xadhig uma alqawhu fii bi'rin min abyaari bani salima ceelashii iyo foosaskii mid ka mid ay ku tuureen aygii bakhtigaha iyo sanamkii fiiha ceelasha waxaa ku dhacayay cadiratun min cadiri nnaasi dadka saxaradooda ku dhacaysay waqadaa camru ibnu jumux baa soo kolahay odagiyo falam yajidhu makaana alladii kaana fiihi sanamkii meeshuu yaallay buu ka waayey fa kharaja fii talabi odagii baa doondoonay sanamkii xataa wajadahu wuxuu ku arkay fii tilka albi'ri ceelashii foosaskiiba mid ka mid ah ku arkay munakkasan asagoo madax madax ugula jira fooskii maquruunan bikalbin mayitin ay bakhti ahaana xadhi kula xidhan falamaa ra'aahu markuu arkay wa absara sha'nahu xaaladiisiina uu arkay wa kallamahu wuxuuna odaygu la hadlay man aslama min qawmih ciddii qoladiisa islaamtay buu yar tuuntay markaasuu yidhi war waxyaa samaynhaya wa kallamahu falamaa ra'awhu hakada falamaa ra'aahu wa absara sha'nahu wa kallamahu ha waxaa la hadlay odayga wa kallamahu odayga waxaa markaa la hadlay oo waaniyey man cid baa waanisay aslama min qawmih yacani dadkii muslimiintaba waaniyey oo ku yidhi de waxaani waa maxay oo ilaah hadduu noqon lahaa isaga isdifaaci lahaayo waxaani ad way waaniyeen marka waxaa dhacay saxaabigii aslama inuu islaamay yarxamuhu allaahu wa xasuna islaamuhu islaamnimadkiisiina wuu wanaagsanaaday wazaada minjaabun can ziyaadin fii xadiidii wuxuu ku ziyaadiyay can ibni isxaaqin qaala wuxuu yidhi waxadathanii isxaaq ibnu yasaar can rajuli min bani salima qaala wuxuu yidhi lama aslama markay islaameen fityaanu bani salima aslamat waxaa islaamtay imra'atu camru ibnu jamuux odaygaa islaantiisa islaamtay wa waladahu wiilkiisana wuu islaamay qaala wuxuu yidhi camru ibnu jamuux limra'atii naagtiisiibuu ku yidhi laa tadaci axadan min ciyaaliki fii ahliki xataa tandura maa yasnacu haa-ulaay ubadkaagan ilaasho ilaa dadku waxay sameeyaan aad aragtana ubadkaaga midna ha sii deynan yuuna islaamine
قالت وحي سلانتي تري أفعل وأن سمين سادي فرتي ولكن هل لك أن تسمع من ابنك فلان ما روى عنه ويل كاغن ما كم مقلي سابك تري ما روى عنه بل نبي قوحو كورين هيا ينكا أتشيغي سوحو كشيغي ما كده قيسن ويل كاغن. قال وحي يري فلعله صبا ما لها ويل كيغي يروق قالوا بي. قالت وحي كتري لا ولكن كان مع القوم مسلمين تاسو يويلشا إسلامي بو قرد حتيقو يمرها إيقو وحبو واركن كوضا فأرسل إليه أضيقي با كييرا إيقو يرى يري فقال أضيقي با قويل كييرا كييري أخبرني ما سمعت من كلامي من كلام هذا الرجل وربل ننكن لشيقا يوحا كاسو قاري إيشك كييرا مركا فقرأ عليه الحمد لله رب العالمين إلى قوله تعالى الصراط المستقيم أيو كد الآخرين فقال أضيقي بير ما أحسن هذا وأجمله وهذا الكلام حاك وناكسن وكفي عن وكل كلامه مثل هذا ورنك لشيقي النبي قاه هذا الكيس ورن مساس في عن يهي فقال ويلكي بير يا أبا تا أبا وأحسن من هذا هذا الكيس سان وكسي في عن يهي قال حيري ويلكي يرى فهل لك أن تبايعه أبو ما إسلامي وبيع ملك لي قد صنع ذلك وحب عداسمي أو إسلامي عامة قومك تلك أنت هذه بنيت بإسلامتي قال أضيق وحيري لست فاعلا سيدا ما سمعين هيو حتى أوامر إلى أن لتشدو منات سنم كيلورن جري وفأنظر أن ما يقول وحوليه قال الراوي حيري وكانوا وحي أهايين بيري إذا أرادوا كلاما مناتا إن السلام كان لها الله مركة دونان عربت وحي أهايين جاءت عجوز إسلام وين بائي من جرتي وفقامت خلفه السلام كي دبدي سيستاق جرتي فأجابت عنه مركة سي كجواب جرتي يدو مقع سلام كوها الله مركة سلام كالله الله إسلام تاسل هذا جرتي قال الراوي حيري فأتاه أضيقي باي من سنمكي وغيبت العجوز أضيقي سلانتين واللقاضي مركا مالكا مين إيمانين وأقام عنده أضيقي سنمكي بدل إستاغي فتشكر له سنمكي بآذوق مهنقي وقال حير أضيقي يا منات سنمو تشعر وحادر ميسا أنه قد سيل بك إن أرم وين كوكوتمت يعني بلايا كوكوتمت وأنت غافل أذن أغين وحوال قوس من هيي جاء رجل حاشب أبياني ورنم بايمد بيري مركا النبي كوضع عليه الصلاة الله والسلام ينهانا عن عبادتك إنك عابدنا أي ننكسين نجهي ونقر ربيا ويأمرنا وحننا أمريا بتعطيلك إنك عطل أنك تقن فكرهت وحان عي أن أبايعه إنك بيع لقلو حتى أوامرك إلى أن كل شوريستو وخاطبه طويلا إن بضم بسنم كي لها الله فلم يرد عليه مو لها اللواي سنم كي أضيق مركا وحنا قيو فقال وحيري أذنك قد غضبت إن العراطبا أمالين ولم أصنع بعد شيء أنا وحبابا سمينين بعد إي عراطي فقام إليه سنم كي بوك عيوم فكسره وججبي وزاد إبراهيم بن سلمة في حديثه عن ابن إسحاق قال وحير قال عمرو بن جموح بايري حين أسلم مركو إسلامي وعرف وغادي من الله تبارك وتعالى حق إله ما عرف وحك وغادي ودينه وهو يذكر أسوى شغي سنمه إيوا ما أبصر من أمره وحك أركي وتشكر الله إمك إلهي بك الشكري الذي الله سو أنقذه كبد بادية مما كان فيه وحك جري من العمى إن لا أنت هيد إيا والضلالة بادية تحلن إيرا قبي قدري وحير أتوب إلى الله إلهي بان أتوب كاني مما مضى وحي تقي كفرقها إلهي بان أتوب كاني وأستنقذ إنو إبد بادية كعصان هيا كدعي كبر يا الله إلهينا من ناره نارتيس وأثني علي إلهينا وان كم مهدن وان كو أمانا يا بنعمائه نعمو ينكيس إله إله الحرام
إله جورج بركيسن حرمدا لإلهي سأها يو أستاره كعبة دهية دبا فسبحانه إلهي عز وجل وحون نزهي هي وحمان كربي هي عدد الخاطبين عدد الداعين انت قف بريس إن لا أجبو إلهي حمان كربي هي يو قطر السماء عرك الدبيع ذا يري كسو بحيسا يو مدراره دبعها ووين كسو بحيسا إن لأك أي إلهي حمان كربي هي هداني ويهنوني يا إلهي وقد كنت وحانها في ظلمة أنا كسو قنبو يري مدو حليف بانها مناتا سنم كي مناتا لأرنجر قرقاره سانها يو أحجار الدقحيان تي سبا وانقذني الله وحي إقبت بادي بعد الشيء بالقذال قذالك وقذاتك يقارك الدنبي رفورك مركا أساقو وقذات تيق الدنبي عرب وحيسي أيو ألا إبت بادي يعني آخر العمر بلهي سوقاري وانقذني ألا وإبت بادي بعد الشيء بالقذال انت أن ماذا حكا الرئيس كذب من شين ذاك شين كنا وعبت ذاك نوا شركك يكفرك مركا الله وحي قبت بادي وضيت نما كذب من شين ذاك كفرك عيبتي سيب الله قبت بادي ومن عاره يعيبتي سيب فقد كدت وحان سقي أهلك إن هلاك سمو في ظلمة كفر أنكو هلاك سمو تدارك الله تبارك وتعالى ويها ليلي أو إذا بقبت ذاك بمقداره يعني قدرة ديسة يقضيه سو إلهي إغسو تداركي وإلهي إغسو هلي الشجيين حريس ديسة فحمدا ما هذا وحا إسكالي وشكرا إيا شكر بله با إسكالي ما بقيت إنت نولها يوردن إلهي با شكر إيا ما هذا إسكالي إله الأنام خلقك إلهي سيئها إيا وجباره يعني جبارك يعني قاهرك خلقك قهرة أريد وحن كدوني بذلك قولك آنرين إذ قلته مركا نري مجاورة الله إن الإلهي لألغ أنجار كل النقض في داره جنة ديسة وقال أيضا وحيري سحابك يذم صنمه سوى السنم كيسي عاية يبا وحيري والله الله يسنم كيسي تالله لو كنت إلها تالله بان كردارتي لو كنت إلها هداد إلها نقول لها مناتو لم تكن أنت وكلب وسط بئر أذيها داد إله نقول لها يد بكير لم تكن ماذا نهاتين أنت وكلب أذي أي وسط بئر عيل لحدي أذي أي ميدان كور الجرتين في قرن في حبل يعني أذي أي حدك ميدان كور حدناتين عيل لحدي أف بكير لمصرعك جبكاغا يو ججبكاغا مبان عي إلهاً بعد أهان جرتي مستدن لو خدميو يعني إله لو خدميو لكن واجبتو ده معنى ماذا اللي هدوين يعني. الآن إمكنا فتشناك وانكبارنا يوم عن سوء الغبن يعني خديع غبنك وخديع عدا يعني مركا خديع وادنا سير جرتي وين معنى هنا مركا سيرتان حن بعد نقو هايسي كل كنكو فتشنينا يعني وانوغانا إنا سيرتانها أو خياناهم بعد إله نقو واحد الحمد لله إله بمهلا العلي سري ذي المنن منك يعني ونعمك الله صاحبك وها الواهب الله يعني نعمة واهبك يا وحبحية الرزاق ديان ديان الدين ديان يعني وكأبال مريا الدين ديمه يعني ديمه أن الله سود يعد كعم الفشن وديان كذا كأبال مريا هو الذي وكي ربك أنقذني إقبت بادي من قبل أن أكون إنت أنا أهاني في ظلمة قبر قبر مذوقي إنت أنا قلن كإبت بادي وين ربك مرتهن يعني محبوس إنت أنا قبر مذوقي نقول ننكهر والله وكي إبت بادي وأخرج الحاكم في المستدرك عن الواقدي قال حير كان أبو الدرداء رضي الله تعالى عن وحوها فيما ذكر وحو الشيء آخر دهره كان أبو الدرداء رضي الله تعالى عنه
أبو الدرداء وحوها فيما ذكر يعني سيد الله الشيخي آخر داره إسلاما أبو الدرداء قفكي أدن بي إقوز كيس سو إسلام أبوها لم يزل مونا كزور أبو الدرداء متعلقا إنو كتعلقو وكحرنا ذا بسنم له سنم أولها وقد وضع عليه منديلا سنم كان وحو دلدغي وقورت أسري منديل منديل كنا وحو يري ووح لغو قرقر جري سنم كو لغو هقاج جري قدن يروكلي وكان عبد الله بن رواحة رضي الله تعالى عنه وحوها يدعوه إلى الإسلام عبد الله بن رواحة وحوها أبو الدرداء قاسو إسلام كو يري جري فيأبى أبو الدرداء وسكدي جري ونو إسلامه فجئته فيجيئه مركه وإيمانه يا عبد الله بن رواحة وإيمان جري وكان عبد الله بن رواحة وحوها له أبو الدرداء وحوها أخا في الجاهلية محايدا كو حيقة عن الإسلام قبل الإسلام كقر وكان له أخا في الجاهلية قبل الإسلام انتنا إسلام كهرنا ولا الكيبوها فلما رآه مركو أركي بن رواحة قد خرج من بيته أبو الدرداء قرقيس كبحي خالفه عبد الله بأوي دارتي فدخل بيته قرقيس وقال قرقي أبو الدرداء وأعجل امرأته ناكتي سين وود دجي نهران سو قال ويرا وود دجي شقد هي بك دجي وإنها لتمشط رأسها ماذا هذا يدو فيرم دقد قرق وقال عبد الله بن رواحة وكل أبو الدرداء بحي فقال ابن رواحة وحيري أين أبو الدرداء فقالت وحيتري خرج أخوك وبحي آنفا مردويته فدخل بيته عبد الله بن رواحة قرقيسي قال قل كيسي الذي كان فيه الصنم ما يشو الصنم كي يليب الدونتي ومعه القدود ومعه صنم كان وحاد معيسى عبد القدود قدود كمركة وفاسير فأنزله فاس كيرا يقولون تيرابو كالسوق هذا يقول تيسا وجعل وحب الله بن رواحة يقدده إنه كجح جيح سنمكي فلذا فلذا يعني قطعة قطعة قيب قيب أجح جيحي وهو ابن رواحيه يرتجز كجيراريا سرا سيهوسها من أسماء الشياطين كلها مقعيدي إبليسي دي بومد مد أعايي قبب ابن كعايي ابن رواحة رضي الله تعالى عنه مركا هذا الذي من رواحة وحكم إذا ألا كل ما يدعى مع الله باطل ألا هو كل ما يدعى وحكى سوء الله بريا مع الله باطل وباطل ثم خرج وصبح ابن رواحة وسمعت المرأة ناكتبة وحي مقشي صوت القدوم جحجاحي عدكيسي وهو يضرب ذلك الصنم ابن رواحة والصنم كجوجين هي فقالت وحي كتري أهلكتني يا ابن الرواحة وادي هلاكتي أنا أضيق وادي قدرتي فخرج على ذلك مركز سيدي بكل صباح ابن الرواحة فلم يكن شيء ما أهين حتى أقبل أبو الدرداء إلى منزله أبو الدرداء بقرقي سيكون صور نقضي ووحكة دنبيان وركهين فدخل قرقي بسوء قلي فوجد المرأة ناكتي وأركي أو قاعدة فريدة أو تبكي أو يسا محل أو يسا أنا شفقا يعني خوفا منه أبو الدرداء بكعب سنيس إلا إله يسيب لسيد لي فقال أبو الدرداء ما شأنك نمحاك قدعي قالت حتى أخوك عبد الله بن رواحة دخل علي وإيسو قلي وفصنع وحسن ما ترى وحاضركت إلهك قدعي فغضب غضبا بو عراضي شديدا آذو أذك ثم فكر في نفسه حدنا وحيري وفكر أبو الدرداء وفقال وحيري لو كان عند هذا خير هدي وسنم كان خير يالا لها لدفع عن نفسه واستدفاع لها هدو إله نقل لها فانطلق وسعد أبو الدرداء حتى أتى رسول الله صلى الله عليه وسلم بأقيمد ومعه ابن الرواحة أيا لجوغي وفأسلم هلكي أيوك إسلامي وأخرج ابن جرير الطبري وأخرج ابن جرير الطبري رحمه الله تعالى عن زياد بن جزء الزبيدي قال وحيري افتتحنا الإسكندرية
مقالة إسكندرية مصر كتا اللهم فراني في خلافة عمر رضي الله تعالى عنه. فذكر الحديث بوشاقه وفيه حديث كوحاكم ذهيد ثم وقفنا وحان اسكو استاغني ببلهيب مش بلهيب ليراهدو مقالة ليراهدو اسكو استاغني وأقمنا وانجوغني ننتظر كتاب عمر عمر الخطاب وركسوغيني حتى جاءنا إلى ورق عمر النوتمد فقرأه علينا وحان نقود الأخرية ورق عمر عمرو بن عاصب نقود الأخرية وفيه ورق وحكو تالي وعمر صادري. أما بعد فإنه حال يشان يجاءني وحيمد كتابك عمرو بن عاصو كتابك أقبى يسوق قاري تذكر وحال كتابك كشكت ورق أن صاحب الإسكندرية ننك إسكندرية ما ملأ بقر كادو عرض إنه إذن صوبان دقي أن يعطيك الجزية إنه جزية إذن سيو على أن ترد عليه ما أصيب من سياب من ما أصيب من سبايا أرضي يعني نقول كي صورنا وحي لغا قفاشي يعني لغا قبطي إنه أسو عليسو أيو شرطي كاقا دقي إسنه الجزية بحيو ولا عمري بن كدرت بير عمر لجزية قائمة جزية جوكتاء أيا تكون لنا أو تكون لنا إنك إنوها تا يا ولمن بعدنا من المسلمين أيا أحب إلي من فيء يقسم تاسا كجع لهاي غنيمة مرقودية اللقيبي ثم بيري كأنه في قاسي يا غنيمة داسي لم يكن يعني مرها دي غنيمة دي لقيبية دي وحي واحدة ماذا يقولون لأرق ملم دي كأن ثم كأنه لم يكن فعرض وحاد أبان ديكتا على صاحب الإسكندرية أن يعطيك الجزية إنو جزية بحيو على أن تخيروا إذن كنا إنا خيار جلسان من عد في أيديكم قعمهن كجرتو من سبيهم ذاتك محابيس تعدو هيسان لبك للدورانسية بين الإسلام إيا وبين دين قومهم ذاتك سوجوجيا ننكستو حكتر هذا ماد إسلامي بسقال لمدك كجريسا فمن يختار منهم الإسلام قفك إسلام كدورتا فهو من المسلمين بو كمديهي له وحاقفك أسوغن ما لهم وحيدين مسلمين تأسوغن وعليه دوشيسنا وحا واجب سارا ما عليهم واجب كسارا ومن يختار قفكي دورتا دين قومه قال نمو وضع عليه وحاله حكوميا من الجزية ما يوضع على أهل دينه تلك الدين سيستوحي بحيان وبحن فأما من تفرق من سبيهم أما تلك محابيستها إلغا سوقبتي إكوكالباهي بأرض العرب وفبلغ مكة سوق عرقاركوت يو المدينة يو اليمن فإنا لا نقدر على ردهم نسو علين كرينا داتكاس ولا نحب من نجعلن بيوري أن نصالحه إنا بقر كله شينو على أمر تلا لا نفي له به وحين نفلن كريننا مضمان قادي كرينو قال وحير فبعث عمرو بادري إلى صاحب الإسكندرية بؤدري يعلمه سقو أغيسين هيا الذي كتب به أمير المؤمنين وركع عمر الخطاب وجارسية بقر كي إسكندرية قال الراوي وحيري فقال بقر كي إسكندرية وحيري قد فعلت تلذى عمر بن قاتي قال وحيري فجمعنا وحن صاورين السحابين ما في أيدينا من السبايا ضدك محبيس تابا ميلا يسوقو كياني واجتمعت النصارى وضنك دكي دقنا كريستان كهانا ويسوقو يمادين فجعلنا وحام باللوني نأتي بالرجل إنا ننكينو ممن في أيدينا وقعان تيدا كجيري ثم نخيره وحان دورانسين هيني بين الإسلام وبين النصرانية فإذا اختار الإسلام مركو إسلام كدورتو كبرنا تكبيرة هي أشد من تكبيرنا حين تفتح القرية أدوك فرحيين قال وحير ثم نحوزه كدبنا وحير وانصوض ضمينا وانصوق بسنين مركو إسلامه إلينا يعني صفق مسلمين تنسوجوا جنهيني وإذا اختار النصرانية
هدو قال لموقف كدورتنا نخرت النصارى نصارى دي بخورين هي سفرح وجد ثم حازوه إليهم هذا الصف كذا جين هيين ووضعنا عليه الجزية كحكميني وجزعنا وانكحمنه نبي السحابكم من ذلك جزعا شديدا يعني أرن أدب نجحمنه يني حتى كأنه واحد مودي سننكا قال نمت كدورتي رجل خرج منا إليهم قف قالوا بي أو كرسيد الله نحن وقنا حيني قالوا حري فكان ذلك سيدا سيأهيد الدأب عدد حتى فرغنا منهم إلى أن كفارغني وقد أتي وحالكيني في من أتينا به تدك ماشاء الله سوجوجي إسلامك إيا قال نمتك لدورنسية وحاكم إذا بأبي مريم أبي مريم يا حسوسا مقعس حالي ما صادف يا حسوسا وأنك نوعها الرهيب كيوين نكيب على سواقب تبي أبي مريم عبد الله بن عبد الرحمن بريد ملا بحي قال القاسم حويري وقد أدركته وابن سوق جاربي الراويقاني وهو عريف السوق أغاسوها بني زبيد قالوا حريف وقفناه وان سوجينا أبو مريم كان فعرضنا عليه الإسلام وأنك قسيس كي أقوينا برقد مفاوضات كالقر عمر بن عس حلي فعرضنا عليه الإسلام والنصرانية كالدوران كنري وأبوه وأمه وإخوته في النصارى أبيه إيه يدى حقا كريستن كي تاقنين كل كي كالدوران اللي يريب قيس كي وينا فاختار الإسلام بودورتي فحزناه إلينا حق يغانو صور ضمن سفك مسلمين تان كيني ووثب عليه وحكسه بوذي أبوه وأمه وإخوته يجاذبوننا وانكل رفسن هيني وانكل جيدين هيني حتى شققوا عليه ثيابه إلى أيد الدلاعيين بويري دركيسي ثم هو اليوم ما أنت ننكي وحون نقضي عريفنا وقاس إذا مسلمين تكمده نقضي كما ترى سيدة دركته فذكر الحديث وصلى الله وسلم على نبينا محمد والله أعلم.